سلام إذا خبركم من فتوات بيسبنا الشانل كم يتخونون نمونا كم تلمود باستفرار زعباتات مزيكم الله كدمي كنت شانل نخعبي فيديو معنا وخلت نحبسه لايك شير كومنت بعبير ما سبسكرايب بمقباره جمروا أب كتما مقالة قفا من إساي بحفظها 5 جمرة تفاليت له تقلعي منيستر دكتور أبي أب بزعبة معراب تقرأي قدم كنت كام زعمت أونه أفليتيو أب تقرأي بسنكي دومز زي مخفالهم كلهم سرحتنياتات تقط أو مبالومن بيروتات تعازي كم زلون تفاليت له منقستي فيدرال باجت مخلقالو سعيبو مهايا كل التوارحي سرحتنياتات منقست تقرأي نسرحتي حويت مخفال كم زي كالن قزياوي من محدار تقرأي انتقلس بيرو فاينانسن متخاب هافتن تقرأي بوغرو دما أتاوي كاب زلون تكالات دومز سرحتنياتات منقستي كم زخفل دما علاوي غيرلو باركس كبراتن فتواتن تخاتاتلتنا ازيو من كالوتن زعباتاتنا باخم خونه بللكمينا ساب موداتا حابيركمنا خد صنحو عدمنايو قدمي ناب نايلو معنتي زعباتات مسغارنا جن مس ناي إرترا أبز جبر زلو صمدون مس فيدرال منغستي أبز جبر زلو عوي فحفحن ناي كوينات جودان سعيبو حد حونا نتوم إرترا أمينوم فيدرال منغستي إثيوبيا النسيقوم مالتون بؤاخا عين مرحن أبز بلو زلو أمرا رحا تجراين حبرة سب عب منجبربار مالتون بزي من ملكعو عب بوليتيكا تسميدوم الناس رحو زركبو مرحت تقرأي ناي حدا حونا زربالو إسا خسمعكم يي أمي داوتكم تفكروا حدا كزي صمدا غيرنا أنا من عصا يخبا يلي تولو حدا كزي كاب ماخذ عبد زلينا تأمر يلي عرسنا لخلنا أينا تولو حدا كزي العلمة بيجتني أنا عرسنا كنا محدر مخلنا تولو كاوتني حكم لله مدحاني تخلكنا ندار تخلكنا همزي تخلكنا ناركم لله تقرعوا مالتي تتصمي دايرة لخاي صلاة يجرت لخاي فصلاة خرا تدي لخا وانيكم خفتي ولا خيركم كخيك عدها لمتو خيركم كاومتو تبجت تلو لك كاومتو كاو يسلع لكم تمرحاني تلكاوتيو ندار لكاوتيو ويسولكم تصمدو سولكم لا ميديا ايتو سولكم تصمدو تهزوي طقم بسنك خمس تهزوي كغدا تعال خافتاتكم مسخاتو تهزوك تايجيركم تهزوي صلاة أينا أركم أو استشامي يوم ميدياوتكم كأولا لبجت خلينا مرحلي خلينا ناركم تهزو تساقبوا قرش خلينا تلو باركس كبراتن فتواتن تخاتاتنا ناب نايلو معنتي إذا حزنا يوم زحواتات انت نساقر دما أب كتما أم مقالة قفا مناسي خامزة تجمره تفاليت له بزي قفازي حلف إلو عب زتفلاليو كفلاتات تقرأي كم زنبرة زفلت كوينو حج دما بعلاوي عب كتما مقالة كم زجمرو تفاليت له زي دما سبب بمقبر عب اسرويتن عب كالوتن ان اتوام كم زركب زلأيو تفاليت زلو حابريتا لومي عب مقالة تزاويركا عب زلوا بيت مأسرتات انت عاتيها بركت زبالة من سي كم زلأيو النات نجرة زركب زلو ازي دما اتي اما على زنبرة من سي قدميلو بستفتيرو زنبرة جتن حجوون عب زلو حواهو نايوغن سقعته بمقبار ناب عديس عبابا كوحز مسنحو زفلتيو بتوسخون كاب خالوت كتماتات تقراين قطرات تقراين ناب كتما مقالة اعنيعو عب كتما مقالة زنبرة من سي كلو عب زرخبوه اندا قففو نا بوليس تابعي يتوم لاو تفليت له اسربيتات مقالة دما بمن اساي كم زملان كم استعلى على ان تنجر ايو زركب زلو ازي سبب زي دما نمنتاي اسيركمنا نزبل حتى ويم دما نمنتاي تاسيروم نزبل حتوتات نملسي الوم ازادالو دما زوم مناسي زيوم ناب نسعودي بزي حقاوي منقدي كخدو زتتحز يوم اندابلو نزمصو بيتسب ملسي يهبوم هلاوم تفليت له نجرجن زوم مناسي زيوم ايكونندو نسعودي كحسبو اب مقاله خوينم قاليوم نتمرتي قاليوم نسراح قاليوم دما اب تግራይ تاغيدو بزلو كينات اب عدي فريحهم اب مقاله خيدوم باستفلالي عود سراحتي النسرحو هيوتهم ان مقيار زخدو مناسي منبارم دما تفليت له
ነገር ግን ሓደ ሓውና ከምዚ ክብል መልእኽቲ ክመሓላለፍ ክኢሉ ኣሎ ኩልኻ መንእሰይ ትግራይ ኣብ እትገብሮ ካብን ናብን ምንቅስቓስካ ብጣዕሚ ዝተራቐቐን ነብስኻ ሓሊውኻን ክትጓዓዝ ኣለካ ከም ዝበለን እቲ ምኽንያት ድማ ብዘይ ምንም ጥፋት ናብዚ ክኸይድ እዚ ክሰርሕ ረኺብና እናበልካ ዝረኸብካዮ መንእሰይ ኣሲርኻ ንፖሊስ ጣብያ ምውሳድ ዓብዪ ስራሕ ናይሎም ተተሓሒዞም ኣለዉ ምባል እውን ተፈሊጡ ኣሎ ጠቅላይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ብዛዕባ ምዕራብ ትግራይ ናብ ክልል ትግራይ ክምለስ እንተኾይኑ ዘቐመጦም ቅድመ ኩነት ከም ዘለዎም ዕላዊ ገይሩሎ እቶም ቅድመ ኩነት እንታይ እዮም ንዝብሉ ድማ ከም ዝስዕብ ከቕርበልኩም እየ መሬታዊ ግዝኣታት ምዕራብ ትግራይ ናብቲ ቅድሚ ኩነት ዝነበሮ ንኽምለስ ገለ ብብልጽግና ዝቐርቡ ዘለዉ ቅድሚ ኩነታት እዞም ዝስዕቡ እዮም ይብል እዚኦም እንተ ተገይሮም ግን ምዕራብ ትግራይ ኣይኮነን ካልኦት ናይ ትግራይ ዝበሃሉ ግዝኣታት ናብ ትግራይ ከም ዝምለሱ እውን ይፋ ምግባሩ ተፈሊጡ ኣሎ እቲ ሓደ ወልቃይት ጸለምቲ ናብ ምምሕዳር ትግራይ ክንምልሶ ኢና ሰራዊት ፌደራል ግና ኣብ ዶባት ሱዳንን ትግራይን ከሰፍር ኣለዎ ኩናት ትግራይ ንሕና ኢና ጀሚርናዮ ኢልኩም ተኣምኑ ብወግዒ መግለጺ ኣውፅኡን ይቕሬታ ሕቶቱን ንኹሉ ዝወረደ ኪሳራታት ድማ ታሓትቲ ኢና በሉ ሳልሳይ ንፋኖን ሻዕብያን ብዕሊ ኮንንዎም ረብዓይ ሰራዊት ፌደራል ኣብ ዶባት ኤርትራን ትግራይን ክሰፍር ፈቐዱ ተወሳኺ ሰራዊት ፌደራል ኣብ መላእ ትግራይ ኣብቶም ዝነበሮም ማዓስከራት ክሰፍር እውን ተስማዕምዑ ቀቢርኩምዎ ዘለኹም ከበርታ ጽዋራት እውን ኣረክቡ ዓሰብ ንክምለስ ኣብ እንገብሮ ዘለና ወፍሪ ሰራዊትኩም ምሳና ክስለፍ ፍቃደኛታት ኹኑ ዝብል ቅድመ ኩናት ከም ዘቐመጠ ተፈሊጡ ኣሎ እዚኦም እንተጌርኩም ግን ምዕራብ ትግራይ ራያ ወልቃይት ጸገዴ ጸለምቲ ኩሉ ናይ ትግራይ ግዛኣት ዝነበረ ናብ ትግራይ ዘይምለሰሉ ወላ ሓንቲ ምኽንያት የለን እቲ ዓብዪ ዝበሃል ቅድመ ኩነት ግን ንኹሉ ዝወረደ ኪሳራታት ተሓተቲ ኢና በሉ ብወግዒ መግለጺ ኣውፅኡን ይቕሬታ ሕቶቱን ኩናት ትግራይ እንሕና ኢና ጀሚርና ኢልኩም እመኑ ዝብል ምዃኑ ተፈሊጡ ኣሎ ብተወሳኺ እውን ሰራዊት ፌደራል ኣብ ዶባት ትግራይን ኤርትራን ክሰፍር ፈቐዱ ተወሳኺ ሰራዊት ፌደራል ኣብ መላእ ትግራይ ኣብቶም ዝነበሮም ማዓስከራት ክሰፍር ማለት እውን ሰሜን እዝ ተባሂሉ ዝጽውዕሉ ኣብ ዝነበረ ከባቢታት ከኣቲ ድማ ፈቐዱ ዝብሉ ክልቲኦም ዓበይቲ ቅድመ ኩነት ከም ዝኾኑን መንግስቲ ትግራይ ኣብ ትግራይ ዘለዎ ኣመራርሓታት ግን ነዚ ነገር እዚ ይፈቕዱ ዶ ኣይፈቕዱ ዝብል ድማ ዓብዪ ነጥቢ ኮይኑ ውዒሉ ሓዲሩ ኣሎ ብተወሳኺ እውን ዓሰብ ንክምለስ ኣብ እንገብሮ ዘለና ወፍሪ ሰራዊትኩም ምሳና ክስለፍ ፈቃደኛታት ኩኑ ንዝብል ግን ከም ዓብዪ ቅድመ ኩነት ከም ዘይተወሰደን ማለት እውን ኣንሕና ኣብ እንገብሮ ጻዕሪ ምስ ኤርትራ ኮይኑ ኣይውጋኣና እምበር ንዓና ግድን ሓግዘና ዝብል ዓብዪ መምርሒ ከም ዘይኾነ ግን ኣብኡ እንዳሃለየ ከም ዘስመረሉ ተፈሊጡ ኣሎ ኣብ ትግራይ ኩሎም ሴክተራት ቢሮታት ከም ዝተዓፀው ተፈሊጡ ኣሎ እዚ ድማ ብሰንኪ ደሞዝ ዘይምኽፈሎም ኩሎም ሰራሕተኛታት ኣይንሰርሕን ኢሎም ቢሮኦም ዓፂዎም ከም ዘለዩ ተፈሊጡ ዘሎ በመንግስቲ ፌደራል ባጀት ምኽልካሉ ስዒቡ ማህያ ክልተ ወርሒ ሰራሕተኛታት መንግስቲ ትግራይ ንስራሕቲ ሕውየት ምኽፋል ከም ዘይከኣለ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ገሊጹ እዩ ብተወሳኺ እውን ቢሮ ፋይናንስን ምትእኽኻብን ሃፍትን ትግራይ ብወገኑ ድማ ኣታዊ ካብ ዘለዎን ትካላት ደሞዝ ሰራሕተኛታት መንግስቲ ንክኸፍል ምዃኑ እዩ ኣፍሊጡ ዘሎ ኣታዊ ካብ ዘለዎን ትካላት ገንዘብ ምትእኻብ ደሞዝ ሰራሕተኛታት መንግስቲ ዝኸፍለሉ ከይዲ ንምፍጣር ንሰርሕ ኣለና ኢለን ሓላፊት ቢሮ ፋይናንስን ምትእኻብ ሃፍትን ትግራይ ዶክተር ምሕረት በየነ ኣብ እዋናዊ ጉዳያት ኣመልኪተን ጋዜጠኛታት መብርሂ ዝሃባ ዶክተር ምሕረት ኣብ ትግራይ 137,000 ሰራሕተኛታት መንግስቲ ዘለዉ ኮይኖም በወርሑ 2.8 ቢልዮን ብር ንመኽፈሊ ደሞዝ ከም ዘድሊ ድማ ገሊፀን ኣለዋ ንትግራይ ዓመታዊ ባጀት 24 ቢልዮን ብር ባጀት ተበጅቱ ዋላ እኳ እንተነበረ ካብ ጥቅምቲ ጀሚሩ ግን በአግባቡ ከም ዘይተላእኸ ኣረዲአን ክሳብ ወርሒ መስከረም በወርሑ 2.01 ቢልዮን ብር እንዳተለቀቀ ከም ዝጸንሐ ዝገለጻ ኮይነን ካብ ወርሒ ጥቅምቲ ክሳብ ወርሒ ጥሪ ክላእኸ ዝግብኦ ልዕሊ 5.5 ቢልዮን ብር ባጀት ከም ዝተላእኸ ድማ ኣብሪሄን ኣለዋ
بزي مسرت أب ورحي تقمتي 673 مليون بر ورحي حدار 805 مليون بر ورحي تحساس 1 بليون بر كم استلأخ دحر مقلاسن أب ورحي تري 1 بليون بر موسي ودياونو مليسوم وسيدم ويو كبلاد ما حابيران الله ካብ ወርሒ ጥቅምቲ ጀሚሩ ንዝነበረ ጉድለት ባጀት ንምምላእ ከም ክልል ካብ ውሽጣ ኣታዊ እንዳኸፈልና ኢና መጺና ኢለን ዶክተር ምሕረት እቲ ዝነበረ ገንዘብ ንደሞዝ ከፊልና ስለዝወዳእና ኣብ ወርሒ ለካቲት ደሞዝ ክንከፍል ኣይከኣልናን ምባልን ድማ ተፈሊጡሎ ከም ክልል 270 በዓል ባጀት ትካላዊ ዘለዋ እንተኾና ካብዚኣተን ኣታዊ ዘለወን 12 ከተማታት 12 ሴክተራትን እየን ስለዝኾነ እውን ናይ ወርሒ ለካቲት መሃያ ኣብ ሕድሕድ ኣታዊ ዘለወን ትካላት ዘሎ ኣካውንት ሒሳብና ንሰራሕተኛ ዝኸፈለሉ ከይዲ ንምፍጣር ክንሰርሕ ክንኽእሊና ድማ ኢለን ኣለዋ ዘላቒ መፍትሒ ዝኸውን ግን ድማ ይብላ ዶክተር ምሕረት ኣተኻኻቢ ግብሪ ምምሕያሽን ውሽጣዊ ኣታዊና ምዕባይን ምዃኑ ድማ ኣብ ገንዚበን እየን እምበኣርከስ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ናይዚ ቻናል ክሳብ ሕጂ ትሰምዕዎም ፀናሕኹም ንሕሎሚ ዝወሓዝናልኩም ዛዕባታት እዮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ስለ ፀናሕኹም እንዳመስገንኩ ቅድሚ ምውፃኹም ግን እዚ ቻናል ንኽዓቢ እዚ ቪድዮ ድማ ናብ ካልኦት ንኽበፅሕ ላይክ ሼር ኮመንት ብዓቢ ድማ ሳብስክራይብ ብምግባር ወድዎ